سلور ما شمانو ناردو زرو بائي اياس تاويجي سلور نيون كي لو بھارے تچکو ما شم لو بھارے چا بکتے زرو بائي والا امچا بکتے تجري بدا ما شم سرا اپر انشا پوائنٹ پر دیدی موجود بريتي زرو باي دپا موجود سارا سلور دري سلور ريدران دي زرو باي دايمان تول گيم دي مدين دانگل مدين زان خلاص اي موجود باي تلشم ملگي چرا بشي دب لخ پونا كيري اپر انشا بیک تو بیک پوائنٹ چنا دو زيدي دريم وجود دا زيدي رسائدنا سلور نيون كي ده زرو باي دو پوائنٹ لید ده كيپتن دانگل كيپتن كنچو بولا كيپتن لازما مشورا ده چه تبا كنچيز ده كي ملگري تري پوائنٹ چونا لگا پار دو زيدي سدوس والا ہے ستار تختی دون کے زرو باي پا دباني ترست کولشی دا خط تختی دون کے ده لو پاڑے کچ کو ویچے کلیشم وكيف سديس تفارا كليپنگ ملغورو كوري پوائنٹ سديس كوري پوائنٹ زرو بائي كيم شورو كو دريو يو داما شم مباري زيدينا كيم كي خولي كيم كي لگي چه گير دي دبلو خونا ماتا لگي چه چالا كده بلکل چالا كده پوائنٹ تختي سلورو يو بغزمين ورقين One of the most technical Lubhane Zarubai Salur ni unke is baksa minta ular di Experience ni unke power nakra Salman na wai klesham Bilkul kleshi gate tani di ukai wala clipping mal gore Point to Zarubai le Point to baksa minde Baksa min so desa mujib kada game kai mal gore game jori deshi Shaji warabai شاجی وی چیزی آل راؤنڈری ام من پتا لگی چی آل راؤنڈری نی لو بھاڑے گرزی دانی ہن کے دے ملگری زرو بھائی لو بھاڑی لاس کو شاجی تالا دم پا خولشی ملگری اپ پر انشاء پوائنٹ شاجی پوائنٹ تو زیبی مجھو پورا گئی داگا سلور ریڈران دی دی با گیم کئی زرو بھائی لکا گیم جوڑائی مجھو گرزی خونی ان کی ادانگل مبین ادانگل پا ندا کیرا سنگل پا گیرا شوا تب لوگ پونہ گیر دے لگی چی پوائنٹ روان دے عمر نور طرف تلا سنا اکڑ وی چی پوائنٹ دے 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 ترم وجود بزیدینا سلور دی ان کی دے زرو بھائی بنی ولکی زرو بھائی کا گیم چو رہی دس زرو بھائی نیون کی کزم آخا گوری بھائی کا گیم جوڑی بھائی بھائی نیسل کئی ستاسو تد مضبط دے تاسو بھائی نیسل کوئی زدیس گرزی سٹار تختی دن کے دو زرو بھائی لوبھارے ٹچ کے انٹرسٹیڈ خطرناک لوبھارے دے ٹچ وارکو خنی ان کی ادانگل خدا غرہ لگی زدیس بھائی نپریک دی ملگری پریکٹس نشتے سٹیم ناشتہ لے اپر انشاء پوائنٹ تو سدیس پوائنٹ تو زرو بھائی تو زرو بھائی میں ان کی کزم آخا دوری دلگا نیسل کئی علبہ گیم چوری گی تو زرو بھائی تک گزارہ کئی کو دل نیسل کئی علبہ گیم چوری گی داما شب دلے تک کئی تو زرو بھائی تو سائیڈ بانے تو زیدی رسائیڈ میں ورق اخکلے کبڈی تو جول وجود لوبھاری دانگل دیر پاسانہ بانے پوائنٹ چونہ کئی نسل بکئی زرو بھائی دازو بار بار وان تا تا دا گیم پتہ لگی چی تبا نسل کے تا تا کھرے کونے تا گی دا زرو بھائی دا سائیڈنا وکار ورغلے دے سوری ریحان ورغلے دے ریحان سارا معشوم ان خطو دا دا پونے لاک کو لگی چی پوائنٹ لاس کے پوائنٹ روان دا زیدی تا عمر ویچی بلکل پوائنٹ زیدی دے لیڈ دے پا زرو بھائی بانے امباری لیڈ دے
زروبای با نیفل کئی داتا سو تما مخ کی بیلی دی کپتن با نیفل کئی کپتن پرولا تیکی پرولی دا داسلی تیت پرولی دا کیر لگی رو پولے لپنے چک کروان دے اکو ملکنے پیر مل گروہ کلے پوائنٹ واغستے عزیز اللہ رو رسید مل گروہ پخیر علی و توائیو دا ڈسٹرک نام تو تختی دون کے دے محمود ورغی محمود کا بچ نکڑا محمود معشوم لوب غاڑے دے سنگل خپاتی ان خطا زرو بیلہ گیم کئی زانی ازاد کو کولے شپے ٹرک چلیڑ بشیخ پی بچ کئی مل گرے تائیک اور سرشتنے نیون کے پیتا کرا دے پوائنٹا مبین پوائنٹا زیدے شاہ جی کو گیر کا شاہ جی غٹ لوب غاڑے دے تغٹ من جوڑو نشی زرو بھائی سلور نیون کی پشائی موزی ٹائم و لخرا بھائی دیر سیکنڈائی خپائیوار نکڑا شاہ جی تا لگا سالا را کئی تا نپری بیزان تا پوائنٹ روان کو داخ زمین ورگئی زرو بھائی کے کگوری دا ٹیکنیکل لوگ بھاڑے دی دسر وجود مجھتے طاقت کم دے دسر ٹیکنیک سی دیتا لہ وجود مرا کئی مل گئی کولے شپی ٹرسٹ بلکل رو ترے او کئی ولکلے پین مل گرو پوائنٹ زرو بھائی دے پوائنٹ بک زمین دے داما شن فکر تک کئی دے من برا کوای احسان ورغے زیدہ کلے سکوارڈ جوڑائی مل گری داخ کلے نمون کے سلور دے زرو بھائی کلیم کئی احسان چی پوائنٹ زمان دے بلکل ستا دے سلور دے لراغلے دے سلور دے لطختی دلے دے دا دے پیچر سٹار جوری گی سدیس ورگے ان بیچڈ لوگوانے ورگے سدیس سرطا کچھتے ٹیکنیکس پانے برابر خطرناک تختی دن کے دو زیدی سوری درو بھائی تاچو کا ملگرے ورل مشورہ ور کئی تاچے ندے کڑے سلمان مانی ایکل لوگوانی لگی ملگری پا سدیس پانے یقین کونے شی پکار دی چھے ٹائم اور کئی لوگ گاڑی لے بلکل ٹک تے پوائنٹ تا زیدی پوائنٹ تا سلمان کلے وجود ہائیٹیڈ لوگ گاڑے زرو بھائی نسل نکئی دازل لگی چھے گیر دے دا دھوم تک روان دے زرو بھائی تک نسل بارے اب کرین شاہ دلتا کو آغستا زرو بھائی زرو بھائی کا گیم کئی دائی بنی سل کئی تاگے خدے گزارا کئی دوستو دائی بے مجیب ورغے مجیب خپاوار نکڑا سلمان انیس سو دیر سیکنڈ ٹائمی لگی چی پوائنٹ روان دے ازیر دس دلہ سوابائی کے پندے ٹیم چلائی ملگری تروسا علاف نرے چولے دادا غٹ کے لڑی نخدا خپل ٹیم پخپلہ چلائی کیپٹن پا سائیڈ مانے لگی چھے کیپٹن دانگی کیپٹن نبنا لکو دانگل دا درم تک روان دے سرو بلتا پنی سلو مانے سرو بینی سر شروع کن کولے پائٹ شروع دے اکیو لکلے پین مل گرو دیر پاس سانا مانے دیر کولے پوائنٹ سرو بائی بخ زمین کا پوائنٹ کئی دابا ڈبل پوائنٹ نشی یعنی بیک ٹو بیک پوائنٹ ٹو نبشی بخ زمین خپل کلیلہ گیم کئی عمر تا کلیم کئی چی ٹچ دے ندے عمر وی ٹچ پکے عمر سر گوگل دے دیتا ٹچ تا گھولی لگی چی بخ زمین گیر شو ندے گیر سنگل مٹائی ازادی دیشو ملگری کا بڑی کی اب پرین شا پتا کتی نیسلی وا پوائنٹ زیدے پوائنٹ مل مٹی شاہ جی رہ رہے شاہ جی تا خیال کا وعد سرا ٹکنیکس مشتے سرپ پنی سلو پوئی گی مباشر معشوم لو بھارے پسائی بانے لگی مباشر کے انٹرسٹ دے ستڑے کو خپے ورکڑا لگی شاہ جی کیر دے بلکل کیر دے پوائنٹ سرا بھائی یا بنے زی پوائنٹ لہ محمود ورہ محمود سرا دا کبڈی جوڑ وجود دے ٹیکنیکس کدے استعمال کی رات لے چی پچھانڈے کڑے تا وئیے وئی چی ماں کڑے دے بلکل ٹک تے کڑے دے ملگری ڈبل پوائنٹ اونا
بزروبي إخوان ورغي إخوان ستار تختي دونك جوري كزيريلا زيدا كل من غادي زي جاي ملغري إخوان لقي كير لقي كير إخوان كل تك كي ملغري زيديلا ريحان ورغي دوستو زاوي سرو بھائی لگا بڑی کئی مٹھائی ورکڑا زید اپنی اپنی سلو سینگل خبالا ملگری ازادی گی نلگی چی ازادہ بشی دیر پتا کتی نی سلینا سنپل پوائنٹ زیدی دی امزاری نیوک دیتا زیدی پوائنٹ کو تاسو توائم نو گیم انٹرسٹ خرابی گی ملگری لوبغاړی ډب لوخپو نه ګیر دی پوینټ روان دی ماشوم لوبغاړي نیسلې ده ټوکۍ ماشوم له کلپین ملګرو پوینټ ته مباشر دی پوینټ زروبای لس او اولس اوه پوینټه لید دزی دې څکه مجیب ګرځي مجیب باندې ټرسټ کولی شي بیک ټو بیک پوینټونه د زروبای ملګري يولس او اولس اخسان بگی رل دا ستاسو دا دخری لوب غالے دے ستاسو دا دخری لوب غالے دے اکسکیوز نیشت تاسو سرا لوب غالے گیر شو خلو غالے گیر شو دب لوخ پولے نرا سنگل دا اتاو لکلپنگ دری لگا کر پوینٹو نا دے زروبائی زروبائی کا گیم کئی ملگری گیم جوڑی گی دولس او اولس ستار تختی دن کے دو زروبائی سدیس گرزی پا سدیس پانے زروبائی ٹرسٹ کولے شی لوبغاڑے ٹچ نور کئی ٹچ ورکو ویچے زم تب بلکل رات لے شی ملگری گیر تنیز دی اوکے ملکلے پی ملگرو زمور نگا کار پوائنٹو دو زروبائی دابا پینزم پرانچی کا شاہ جی انخلی شاہ جی دیر پہ گرانا گیری گی دا دیر پہ جرے بکارا لے گارے دے ماشو مدانگل ٹک پہ بلکل ٹک پہ ملگری تاخپل پائٹ کڑے دے مجیب ورگے مجیب گرزی تاغا سلورنی ان کی خونی ان کی لاس کو موٹائیے گی رکھا کینچی نہ رسکو سا نرسکو کی گی موٹائی گی رکھا دب لکھ بھی گی رشوے بس بس چاکھو مزا ہو رہی گا زیدہ کا پوائنٹ کئی دابا خیری پوائنٹ شی زروبائی لپائی ندی پری خودل پکا زروبائی کولی شی گیم کا کئی لگی چی گیری دال خونی سل کئی زروبائی لہ تنویر خونی سل کئی اوکے والا کلپنگ ملگر پوائنٹ سے تنویر دے پوائنٹ سے زروبائی دے تنویر نسل کئی زروبائی لہ عمر ورسر اولار دے انیس چودہ پینسا پوائنٹ چلیٹ دے ولی ادھرے کی محمود لب مومنٹ پکار دے لو بھارے ویچے پویا دے چھ مان نخینا باہر گرزائی زانے جے کو ڈبلو خونا عمر تا ویچے نخینا باہر کوم عمر ویچے ٹک تے یا ندے ندے ٹک پوائنٹ دزی دی ہاپ ٹائم کمپلیٹ شو اور گوے شپت پوائنٹ لیڈ دے پسر روپائی مانے مجھے پورا گئے دا سیکنڈ ہاپ لوگا سٹارٹ سوا ممبر ٹیم رسٹ دے رسٹ سا مجھے گرزی مجھے بھائی ماں کڑے دے بلکل دے کڑے دے ملگری پوائنٹ سے روپائی دے پوائنٹ مجھے دے پنزل لفر شل زکانا احسان ورغی تاستا سو در دخری لوگ گارے دے تاستا ردیزہ کی ایکسکیوز نشتے ضرور والیا لوگ گارے سنگل خبینہ گیر شو ویچی نسمے تنویر خبانی سلی دا اوکی والا کلے سنگل گرو ڈبل پوائنٹ چنے دے ضرور بائے ٹیکنیکل لوگ گارے دنوں ضرورت نشتے ضرور والی پی جنی پخسمین گرزی عمر ور سردے دعوت دریم پوائنٹ شکرہ پختی
تاشا
لقطار 2 بوينت لا مجيب رازي دابا 3 بوينت شي تايس 27 15 بوينت ليد دي مجيب بويدا تلاشم متايم خطا خني وكي دزيزي هيك كيك جان سيك بيلتري بوينت مجيب بوينت زروبات كابتن راغي وزير راغي دابا ديستريكت دابا كيفين وقاردين مشوره ولا راضي تخبي تخيال كواف ويجي ما شوم دي بوينت زي بوينت زي دي مقاله راضي تنبير راضي تنبير ويجي تقوم كولشن تنبير مجيري دي ملبرا شاجي شاجي درزي عمر باني ترست كولشي چه شاجي بولي سي لو بارو دانگل سائد والا لو باري سپرت لو بارے پی وجود کی کینچی کا برزے ٹک آپشن دے بلکل ٹکتے غلط اشوا پینز پوائنٹ لیڈ دے محمود ٹیم بارے محمود گرزی دیر شو پینزیش محمود خپنده ورکڑی وجود ورسرش تدائی مشروم لوب غالے گیم کئی عمر لپکار دیچی پوائنٹ شارو کی پوائنٹ مبین دے پوائنٹ زیدی دے کیپٹن گرزی دادا کے پی کے لوب غالے دے منگری دادا ڈسٹرک نا دادو زل سوابائی نا دادو عمر تاچوار کو وجود شتے تجری بابا پکاری عمر لا سدیس گرزی سدیس تا دخلی علکان عمر دید زیدی سدیس تا گورا چالا کی کئی تیزی کئی تاچے وار کو تا اودری دی تا غل پکری دا تا گیری سنگل پینا لگی چی روان دے ندے روان کازاد شیخ پارات لے شی گیتنی دے اب پرین شخ کولی پوائنٹو زیدی ملکری اخسان ورغے اخسان گرزی اخسان تا گورا ٹکنیکس تا گورا دے لرین گاڑی چپا چلی وی چلو لا پوائنٹ را روان کا زیدی نا پوائنٹ زیدی پوائنٹ اخسان زرو بھائی سکا دے اخسان خلاف اس ایکسکیوز نشتے والے اخسان دے دو دغرے کلاری دے استاد عمر کلاری دے استاد تجربے کلاری دے تنبیر گرد تچے ورکو نیدے ورکڑے اسی ورکے تچ تنبیر ویچی تلیش تکنیکس کے دور مانم دے تک چاہتے ہیں تنبیر گھے مکمل گری سر بھائی لہا سلیسی سلور نے ان کے مبشر پاتے دو سائیڈ والے بن نے ان کے بھر تچ ورکو تنبیر دے پارا پین تو سلور پہ انکہ دے نام راگل دے بنکیب دے سائیڈ نا انام واخلا تنبیر دے پارا بلکل دے انام دکھتار دے سلمانیا زمان آباد پر انعام حق دارے یو کھانے گردی مجیب آوار پر نیدہ ور کڑی دو مجیب ٹکنیک تک گورا مل گری تک پوئی گی سپیل آن روکنی تک گی رشو اب پرین شب بلکل ٹک دے کیپن راہ شمد بھاڑی دانگل کیپن تبہ یالتے پیل ریو ساتھی کالا گسڑا را کی پوائنٹ وقت دیکھ بخ زمین ہو رہا ہے تاچو ورکو یو ڈاج باور کئی سلمان لا سلمان خلی ان کے امپوئے ہوئی چھنا پوائنٹ ہو گر بھائی دے سکھ دے خیر دے اس سبا دے ڈاکٹر پر مشہ رائی مانی اب پرین رائی انگلی چھی
Thank you.